بلوچستان اسمبلی پبلک اکاؤنٹس کمیٹی دیوان کمیٹی چیئرمین اصغر ترین ءِ سروکی ءَ بیتگ۔ دیوان ءَ پی ایچ ای گوادر ءُ منگی ڈیم منصوبہ ءِ مالی ناراہبندی ءِ انکشاف بیتگ۔ آڈٹ رپورٹ ءِ ردا مالی سال 2018 ءَ بگر 2021 ءِ نیام ءَ پی ایچ ای گوادر ءَ 590 کروڑ کلدار ءِ گیش ہرچ کتگ۔ ایشی ءِ تہا انکم ٹیکس کٹوتی، ٹینڈر ءَ ابید کارانی الاٹمنٹ ءِ ردیں خریداری ءِ معاملہ ہوار اَنت۔ کوئٹہ پریس کلب ءَ آوار جتگیں زالبول ماہ جبین بلوچ ءِ کہول ءِ مردماں پریس کانفرنس کتگ ءُ گوشتگ، ماہ جبین بازیاب کنگ ءُ بلوچ نودربر ءُ زالبول زندگ بوگ ءِ حق دیگ بہ باں۔ کسی ءِ جنک ءَ شپ ءِ کوراسی ءَ آوار جنگ مزنیں زوراکی یے۔ حب ءِ دمگ جام کالونی بینک ءَ چہ زر کشوکیں مردک غلام حسین مگسی ءِ سرا ڈونگاں ارش کتگ۔ پسئی تیرگواری ءَ سئے ڈونگ بیران بیتگ۔ تیرگواری ءَ یک مردمے ٹپی ہم بوتگ۔ لاش ٹپی جام غلام قادر اسپتال حب ءَ سر کنگ بیتگ اَنت۔ بیلہ ءِ مویشی منڈی ءَ آسراتی نہ بیگ ءِ سبب ءَ ترندیں گرم ءَ گراک ءُ بیپاری دوئیں پریشان اَنت۔ 50 ڈگری سینٹی گریڈ ترندیں گرم ءَ منڈی ءَ آپ ءِ وڑیں آسراتی نیست۔ دومی نیمگ ءَ قربانی دلوت ہم نادراہی ءَ گور جتگ اَنت۔ سانگڑ ءَ صدر ٹو شاک ءَ تراک مان آہگ ءِ سبب ءَ کشت ءُ کشاری زمین ءَ مزنیں کساس ءَ اثرمند اِنت۔ بازیں دمگاں کشت ءُ کشاری زمین اثرمند، ورگی آپ ءِ ہم تنگی اِنت۔ محکمہ ایریگیشن ءِ بے پرواہی ءِ سبب ءَ اثرمندیں زمینداراں شفیع آباد دگ ءِ سرا نندانک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوں گورنر ہاؤس لاہور ءَ گوستگیں مزن وزیر راجہ پرویز اشرف ءِ سروکی ءَ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ صدر آصف علی زرداری ءَ گوشتگ، درستیں جمہوری قوتانی ہوری ءَ ملک ءَ دیمروی دیگ لوٹیں۔ ملک ءِ دیمروی وشحالی یقینی جوڑ کنگ بہ بیت، مہلوک ءِ جیڑھانی گیش ءُ گیواری ءِ واستہ درستاں وتی کرد ادا کنگی اِنت۔ Chairman of joint chiefs of staff general Sahir شمشاد مرزا ءَ گوشتگ، انوں داں ہچ وڑیں چست ءُ ایر نہ بیگ ءَ اِنت، بلے بھارت گوں آرام دل ءَ نہ نندی، آ دیمتر ءَ پدا اے وڑیں کش ءُ چیل بنا کت کنت۔ اے برما بین الاقوامی سرحد ءَ دیم پہ دیم بوتگیں، دیمتر ءَ اے کش ءُ چیل متنازعہ دمگ داں محدود نہ باں۔ جنگ ءَ ساری ءَ شہر ءُ پدا سرحد نشانگ جوڑ باں۔ دری کارانی وزیر خارجہ اسحاق ڈار ءَ گوشتگ، آئی او ایم ای ڈی ءِ مشترکہ تصور ءَ حقیقت ءَ بدل کنگ ءَ چینی قیادت ءِ اہم کردے۔ آئی او ایم ای ڈی جوڑ بوھگ ءَ کنونشن ءَ پاکستان ءِ نمائندگی باعث فخرے۔ اے تجارتی سرمایہ کاری تنازعات گیش ءُ گیوار ءُ گہتریں آمیدگس ءِ کارکردگی ءِ واستہ ثالثی مرکز جوڑ بوتگ۔ مزن وزیر شہباز شریف دو روچی تاجکستان ءِ تر ءُ تاب سرجم کنگ ءَ پد اسلام آباد ءَ سر بیتگ۔ مزن وزیر وتی ترکیہ، ایران، آذربائیجان ءُ تاجکستان ءِ تر ءُ تاب سرجم کنگ ءَ پد پاکستان ءَ سر بیتگ۔ دیمپان ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ، ہندوستان برصغیر ءِ تاریخ ءَ ہچ بار یک ملکے نہ بوتگ۔ یک وہدے انچی بوتگ کہ جب برصغیر ءَ 500 ءَ چہ گیش ریاست بیتگ ءُ ہندوستان ءَ مسلمانانی حکمرانی نیام ءَ لھتے کمیں وقفہ اتکگ، جب ہندوستان بدخشاں چہ بنگال داں یک حکمرانی بوتگ۔ کراچی ءَ آپ ءِ فراہمی ءَ سندھ حکومت درستاں چہ مزنیں آڑوکی جوڑ بوتگ۔ چیئرمین واپڈا ءَ گوشت کہ کراچی ءَ درستاں چہ مزنیں آپ ءِ کے-4 منصوبہ ءِ 63 درسد سرجم بیتگ۔ آئی ءَ ہبردار کتگ کہ سندھ حکومت شہریانی آپ ءِ جیڑہ ءَ گیش ءُ گیوار بہ کنت۔ صوبائی ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءَ پنجاب ءَ سے روچانی نیام ءَ سیاہیں گوات ءُ ہار ءِ سبب ءَ بوتگیں تاوان ءِ رپورٹ شنگ کتگ۔ پی ڈی ایم اے ءِ رپورٹ ءِ ردا سے روچ ءِ نیام ءَ سیاہیں گوات ءُ ہار ءِ سبب ءَ سے شہری بیران، 25 ٹپی بیتگ۔ میانوالی اٹک ءَ گرند کپگ ءِ سبب ءَ دو شہری بیران بیتگ۔ سندھ سرکار ءَ صوبہ ءِ تہا امن ءُ ایمنی برجاہ دارگ ءِ واستہ 90 روچ ءَ سلاہانی نمائش ءِ سرا بندش جتا۔ نوٹیفکیشن ءِ ردا پولیس ءُ قانون نافذ کنوکیں ادارہ اے بندش ءَ چہ استثنا گون بی۔ نوٹیفکیشن ءَ سیکیورٹی گارڈاں ہدایت کنگ بیتگ کہ آ ڈیوٹی ءِ وہدا ایوکا سلاہ کارمرز بکناں۔ اتھل ءَ مزن دگ ءِ سرا کار ءُ ٹرک ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ چار مردم ہما دمان ءَ بیران بیتگ۔ ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ بیران بوتگیں مردمانی لاش سول اسپتال اتھل ءَ سر کنگ بیتگ۔ بنشون ءِ ردا بیران بوتگیں مردمانی سیادی کوئٹہ ءَ چہ گوشگ بوگ ءَ۔ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ، چائلڈ میرج ریسٹرینٹ بل منظوری زالبول ءُ زھگانی حقانی رکھینگ ءِ ہاترا سوبمندی یے۔ پیٹرول ءِ بنجاہی وزیر علی پرویز ملک ءَ گوشتگ، پمپس ءِ سرا پیٹرول پر کنوکیں نوزلز ڈیجیٹل کنگ ءِ منصوبہ جوڑ کنگ بیتگ۔ پیٹرولیم ءِ وزارت ءَ پیٹرول پمپانی سرا دزی ءُ اسمگلنگ ءِ گرودار ءِ واستہ مزنیں فیصلہ کتگ۔ پمپس ءِ سرا پیٹرول پر کنوکیں نوزلز ڈیجیٹل کنگ ءِ منصوبہ جوڑ کنگ بوتگ۔ ملکی گیس ءِ کنکشن ءِ واستہ مزن وزیر ءَ چہ دزبندی کناں۔ سندھ ءِ سرکار ءَ صوبہ ءِ تہا امن ءُ ایمنی برجاہی ءِ واستہ 90 روچ ءَ سلاہانی نمائش ءِ سرا بندش جتگ۔ شنگ بوتگیں نوٹیفکیشن ءِ ردا پولیس ءُ قانون نافذ کنوکیں کارندہاں اے بندش ءَ چہ معاف کنگ بیت۔ نوٹیفکیشن ءَ سیکیورٹی گارڈ ءَ ہدایت کتگ کہ آ ڈیوٹی ءِ وہدا سلاہ ایوکا گاڑی ءِ تہا بداراں ءُ لس جاہ ءَ ایر مکناں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ دلپروشیں ورناہاں دیمروی دئیگ ءُ راہ ءِ راست ءَ آرگ سرکار ءِ اولی ترجیح یے۔ صوبہ ءِ ہماہاں ورناہاں جوانیں باندات ءِ واستہ کار کتگ، آہانی جہد ستا کرزی۔ نوجوان پالیسی ءِ مول ءُ مراد ورناہاں جوانیں ٹریک ءَ آرگ انت۔ بسیمہ ءِ پیش اتکگیں ویل ءَ سال ءِ سرجم بیگ ءِ درگت ءَ کمیٹی کیچ ءِ چیردستی ءَ مراگش برجم دارگ بیتگ۔ ویل ءَ شہید بیوکیں مردماں سلام پیش کنگ بیتگ۔ سرکار ءُ انتظامیہ ءِ بے پرواہی ءَ ویل ءِ ذمہ وار قرار دیگ بیتگ۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی کھیرو ءِ دمگ گوٹ الطاف شاہ ملزمانی تیرگواری ءَ نجی ٹی وی ءِ رپورٹر عبدالحسین عمرانی بیران بیتگ۔ ویل ءَ پد ملزم تتکگ۔ جیکب آباد تھانہ محمود پور ءِ حد ءُ بند گوٹ شہزادو لاشاری ءَ ویل پیش اتکگ، ہمودا کہ ملزم ماجد ءَ تیرگواری کنان ءَ وتی بھابی شبیراں ءُ ورنا پیار علی ءَ کشتگ ءُ تتکگ۔ حال رسگ ءَ پولیس ویل جاہ ءَ سر بوتگ، لاش تحویل ءَ زیران ءَ ہژدری کاروائی ءِ واستہ سول اسپتال ءَ سر کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چکانی آروس ءِ ممانعت ءِ بل ءِ سرا دستخط کتگ۔ چکانی آروس ءِ ممانعت بل قومی اسمبلی ءَ پیپلز پارٹی راہشون شرمیلا فاروقی جبکہ سینیٹ ءَ شیری رحمان ءَ پیش کتگ۔ قانون ءِ ردا نکاح خواں ہچ وڑا نکاح وانینت نہ کاں، ہمودا کہ یک یا دو فریق 18 سال ءَ چہ کم عمر باں۔ اے درگت ءَ ہلاپ ورزی کنوکانی سرا نکاح خواہاں 1 سال قید ءُ 1 لکھ کلدار جرمانہ بی۔ قانون ءَ موجود 18 سال ءَ چہ مزنیں عمر ءِ مرد اگاں کم عمریں جنک ءَ گوں آروس کاں گڑا آئی ءَ 3 سال داں قید بامشقت بی۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر محمد اسحاق ڈار ءَ ہانگ کانگ ءَ میان استمانی ثالثی تنظیم ءِ قیام ءِ درگت ءَ کنونشن ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ سندھ طاس معاہدہ یک طرفہ منسوخی عالمی قوانین ءِ ہلاف ورزی یے۔ بھارت بلا اشتعال ءُ غیر منصفانہ فوجی جارحیت ءِ مظاہرہ کتگ۔ بھارتی اقدام ءَ چہ جنوبی ایشیا ءِ امن ءَ ہترہ ءَ چہ دوچار ایں۔ نائب مزن وزیر ءَ گوشتگ، کشمیر ءِ معاملہ جنوبی ایشیا ءِ تنازعہ ءِ بنیاد ایں۔ خیبر پختونخوا ءِ جتائیں شہراں طوفان ءُ موسلادھار ہئور ءَ تباہی کتگ، آسمان ءَ چہ گرند کپگ ءُ دیوال ءُ چھت کپگ ءِ جتا جتائیں ویل پیش اتکگ، چریشی ءِ سبب ءَ پنچ مردم بیران بیتگ۔ مردان ءِ دمگ تخت بائی ءَ کمرہ ءِ چھت کپگ ءَ چہ مات ءُ جنک دوئی بیران بیتگ۔ اے دگہ جاہ ءَ دیوال ءُ چھت کپگ ءَ چہ سے چکاں ہوار 10 مردم ٹپی بوتگ۔ مہمند ءِ تحصیل صافی خانقاہ ءِ ماربل درنگ ءَ آسمانی گرند کپگ ءَ چہ دو مردم بیران بیتگ۔ خیبر پختونخوا ءَ چہ افغان باشندہانی وطن واتری ءِ رد برجاہیں۔ محکمہ داخلہ ءِ گوشگیں گوستگیں روچ ءَ طورخم سرحد ءَ چہ 606 درقانونی تارکین افغانستان ءَ دیم دیگ بیتگ۔ محکمہ داخلہ ءِ ردا 243 افغان سٹیزن کارڈ ہولڈر ہم وطن واتر دیم دیگ بیتگ۔ براستہ انگور اڈہ سرحد ءَ چہ 10 افغان باشندہ افغانستان دیم دیگ بیتگ۔ ستمبر سال 2023 ءَ چہ تنیگت ءَ 549,932 افغان باشندہ واتر کنگ بیتگ اَنت۔ I S P R security forces ءَ خیبر پختونخوا ءَ ناشرکارانی ہلاپ دو جتائیں کاروائی نیام ءَ بھارتی حمایت یافتہ فتنہ الخوارج ءِ ہپت ناشرکار جتگ، جبکہ دو نیمگی تیرگواری ءَ چہ پاک فوج ءِ چار ورنا شہید بوتگ۔ شمالی وزیرستان ءِ دمگ شوال ءَ خوارج ءِ یک چیک پوسٹ ءِ سرا ارش ءِ کوشست بیتگ، ہما کہ موثر انداز ءَ ناکام جوڑ کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ہندوستان ءِ نیمگ ءَ سندھ طاس قولبند یک نیمگ ءَ معطل دارگ ءِ کوشش بژن ءِ گپے۔ پاکستان وتی آبی گواجنانی سرا سمجھوتہ نہ کنت۔ آپ ءَ سلاہ ءِ وڑا کارمرز کنگ میان استمانی برادری ءِ واستہ لمحہ فکریہ ئے۔ مزن وزیر ءَ گوشتگ، ہندوستان باید ریڈ لائن ءَ کراس مہ کنت۔ سندھ طاس قولبند دمگ ءَ آبی برابری ءِ ضامن اِنت۔